ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوۃ ولہم عذاب عظیم۔ آیت عنوان دے تخویف دنیاوی و اخروی، پس زجرنا لکه څنګه چې مخکې جزای دنیاوی او اخروی د مؤمنانو بیان کړه، د دې عقوبت دنیاوی او اخروی اوس بیانې د کافرانو، او د کافرانو درې صفات ذکر کړل: کفرو چې کفر کوي عنادي، دویم د سان علیہم، دریم د لا یؤمنون۔ دی باندې د دې عقوبت دنیاوی مرتب کړي، حاصل دا اعلان چې د دې نه انسانیت صفات درشول، صفت د انسانیت سره علم او عقل، او دایره پر الله اسباب جوړ کړي، د دې هغه اسباب چې هغه برباد شي دي، د دې سری اولایک کل انعام بل مزل، دا اصل کې داغه تعبیر دے ختم اللہ علی قلوبہم، دا امور ذکر کړي، د علم اسباب د لاړ انده خود زناورو پشان دي، کافر انادی د زناورو پشان دي، نو دانه ذکر کی بدیل تخفیف اخروی په لهم عذاب عظیم سره، ختم د قلب سره قران کریم کې سلور کرت راغله د کافرانو په واره کې، خدا اللہ راوڑے په طریقه د اخبار، اللہ را خبر ورکړي، اور سورۃ انعام اور سورۃ شورا کے الته په طریقه د تعلیق سراوڑے د اظہار د قدرت د پاره، کو غواړي الله نو ختم براوي، ختم په اصل مد لغت کې څه دوی شی آخر تر رسول، یہ ختم میں کتاب میں ختم کو، قرآن میں ختم کو، ختم شریف و شو شی آخر تر سیدل، بیا ختم پمانه دو مہر سرولی راضی دیت لازم عرفی ہوئی، شی چې آخر تورسی نو خلق بایوان مہر ہوئی، کله چې حکم نامئی خطی آخر تورسی نو مہر پہ لگئی، نو دا مہر لازم دے رسیدل د شی آخر تا، بیا کله چې مہر پہ لگئی نو لازم دا ایس رسی اغا منعی چې دن نس شی نشی داخلے دے اور د دن نس شی بار نشی راوتے، تو کتاب دے پہ لفافہ دے مہر لگاؤ بس بندش وکنا بار نہ بگ شی نور نشی لکلے، ادن نس شی بار نہ روزیوس اگے تو ہی بندیدل اے تی من کېدل، دد لازم اللازم مانا ہوئی، دیدے کہ ختم نہ اول مانا ہونا مراد کی گی کہ زون آخر طور سے ذکر تک اعلی لفظم نے دویم مانا با مرادی یا دریم مانا مہر لگولے دے اللہ تعالی، نو مہر نمی آم مراد ہو مہر محسوسا نہیں کہا، ذکر من تبصر کو مانے نخ کاری اس رنگ مہر والے ڈاکٹر کو والا علاج کی نو بیا مت نخ کاری سے پر اس زمانے سر تمہر والے سے نو دلیل سے بڑے بانی سے دل تدریم مانا مراد دا چاہے تبن دے دل ہوئی بندش راو سر اللہ تعالی دلی پزنو خیر پکے اس دن نہ بالکل نہ داخلی اور دا سی زنوی چی کفر ددی ناڑو بار روزی نہ اس کا ابن کثیر ہوئی دا مجاہد پر روایت لکوالے دا گناہوں پزڑو کراگیری کی دا ہر طرف نانو دیتا مہر ہوئی تردے پوری شپاغ بانی بیا معایسہ اثر نہ کی حق پا کدن نش داخلے دے ددین قرآن کی تعبیر کرے پا ختم سرا خدا بندش مراد دے
یا نسبت د ختم اللہ خپل ځان تکړه ختم الله ہو اللہ دا مہر راو سره اللہ دا بندش راو سره د دې بزنون د دې په غوګونو باندې دیگر اهل سنت والجماعت مسلک دار کہ خالق د خیر و شر دوڑ اللہ دے خالق د ہدایت اللہ دے و خالق د گمراہ اللہ دے یذل من یشاء یہدی من یشاء خیری کے شریک کفری کے ایمان ولی سورہ صافات کے ابراہیم علیہ السلام فرمائی شپگنویات دے واللہ خلقکم وما تعملون چاہتے خطاب کو کافران ہوتا اے کافران استاس خالق اللہ دے استاس دا عملون خالقم اللہ دے ناصری دلیل دے اہل سنت والجماعت کہ خالق دا خیر و شر بس یو اللہ ہے معتزلہ خلق چردہ نہ مانی اگوی قبیح کار چردہ نسبت اللہ تعالی جائز دے نار کله چې یو ځای کې شین بیا دای تایلونه کوي ا تایلونه زمخشری په کشاف کې لیکلي ځکه معتزلی ده زمخشری او بے ځای والا ساده سړی نه هغه ناغه تایلات را نقل کړی لکه توسل په معتزله خبر ممتنع نقل کې ته سنی کړه خلق په شک کې شي ایدا تایلونه کیدا کوي وکړه نہ مسلک دال سنت دار ہے کہ قبیح پیدا کول و نسبت اللہ تشنی نے قبیح کو اللہ پیدا کی د ډیرو حکمتونو د پاره مارانه پیدا کړی لړمانه نے پیدا کړی پدې کو د الله سه حکمتونه دي کړه ہاں کسب د قبیح شرا قبیح دے اللہ کسب د قبیح نہ کوي کسب کوي بندہ پیدا کول کوي اللہ پدے و جدا نسبت اللہ تعالیٰ تا بالکل صراحتاً حقیقتاً دے تائلون تاجد نشتا اللہ مہر لگو لے بس اللہ بندش راولی بیادا ختم اللہ علی قلوبہم مخی لا یؤمنون تیر شو نایا بازو ددی دا بارک داویلی شداد لا یؤمنون دا پارا آیا غیر پارا علت دیو کننے دیدے کے بعد مفسرین دالی کلی اگر اسی لکلی جدا خلق ایمان نروڑی والے زگچ اللہ تعالیٰ پریبان مہر والے دادا پارا علت شو قرطبی ابن کثیر ہوئی جنا امت اجماع کرے پری کہ اللہ نسبت د ختم و طبع زان تکڑ دے پر طریقہ د جزا اور کولو د کفر پر کفر بانے اللہ تعالیٰ دیل سزا اور کئی قرآن کریم کے بل زیوئی طبع اللہ علیہا بکفرہم اللہ چی بدی بانے مہر والے ددی د کفر د وجنے والے سمانا ددی کفر علت دے د پار د ختم ختم علت نہ دے د پار د کفر ذکر عام مفسرین خطائی کڑے چاہیے لا یؤمنون د پارا دا ختمہ علت تے ایمان نہ روڑی ولی ذکر چی اللہ مہر والے دے نہ دی د مخ نہ کفر کڑے ذکر پہ اللہ مہر والے دے بیا پہ کفر ایمان پہ بنش قرآن کریم کے د کافران و د زړونو پنځه صفات او احوال ذکر کړي خدای په مقابل کې بیا صفات د مؤمنان وي اب یہ جدائی خاص کر پرے مقام کے ختم د قلب چرے د کافر سره خاص سے وہ کافر نادی چراغن امید ایمان نے کی مقابل کی ربط القلب دے داد مومن سر خاص سے ربط قلب قرآن کریم کی زیب ذکر کی دپار د کرامت
سورہ کاف کی وہی سوال سعاد کے ربطنا علی قلوبہم، قصص کی وہی ربطنا علی قلبہا، یہ تو ہی کرامت ناغت دی اوچت و مرتبہ دا مومن. باقی دا قرآن کریم لکھ دے کہ ختم ذکر کر نمونگ ویدہ سے نور صفاتم ذکر کری، قسوت قلب ذکر کرے، مرض القلب ذکر کرے، طبع ذکر کرے، زیغ ذکر کرے، اکنہ پردی ذکر کری علاج القیاس. لیکن لفظ ختمہ اللہ تعالیٰ ولی غورک مویلو دا جامع صورت تے دے کلمات جامعہ روڑی. ختم لفظ سرے دا جامع دے آغا ٹول صفات و دا ظلون دا کافران ہوتا کہ کم پنزی صفات ذکر کری، دا لفظ دا ختمہ ٹول تا شامل دے. مہر شو لگاو ندے تا زنگ و مہرانا، مہر شو لگاو دے تا زیغ و موی، مہر شو لگاو دے تا طبع موی علاج القیاس، اگر ٹول دا دے دلان دے داخل دے. علا لفظ تراوڑے علا قلوبہم، اللہ راضی دا تاکید دا ختم دے احاطے دا پارا پدے ٹول زڑو لمہر لگو لے مانسا زڑ کی خالی زی نشتا پٹول بانے ہاتھ دا مکر تمائلو دد دیو ترتیب دے یو دے صدر سینہ، سینہ چرے محل دا فؤاد دے، اور فؤاد چرے دا محل دا قلب دے. دیکھو فؤاد اصل کی پردے دا زڑتا ہوئی، اور قلب چرے دا میں محل دے دا پار دا عقل. لیکن اہل سنت مسلک دار ہے ندیجے کہ اللہ تعالیٰ خاصا قلب ذکر کی، اصل فؤاد و صدر نے ذکر کی، کم چی اصل دا علم زیر ہے. نو قلب اصل کیا غان دام دے دا انسان دا سینے گس طرف تئی. حدیث گرائی چی ان فی الجسد لمضغہ اذا صلحت صلح الجسد کلہ واذا فسدت فسد الجسد کلہ اللہ وحی القلب. لیکن دا غوخنا چکم زڑ جوڑ دے پریبانے دا مہر صفحہ دا دیدے کم اہل علم ہوئی چی ذکر دا قلب دے مراد تے عقل دے تا ذکر دا محل ہوئی مراد تے حال. راغب دا مفردات کی لکلی ددی پا عقلون بانے مہر راوستے رہے. نو پہ انسان کی اول شے دا علم دا پارس دا عقل، اگر عقل چی بند شو نو بس دبانے دا علم دروازہ بند شو کن وہ معقولات بیاڑو دے سر پوئی گی نا. اگر کدے ہوئی زر معقولات کڑے خپوئے گا ناول لوے نعمت سراغ عقل ہو دے ذکر اول ذکر کرو. دویم شیسرے والا سمہم دا تفدے پالا قلوبہم مانے دا ختم دلان میرے بعض خلق چداوی چالا سمہم رسرے والا سمہم والا ابصارہم غشاوتن آقول غلط دے. ذکر سورہ جاسیہ کی درش آد کے ختم پو غگون مان ذکر کرے، ختم علی سمعہ و قلبہ ناغا سریر پریبانی شدل تمگا علی سمعہم دا ختم دلان دی داخل کو. بیا سمع مراد سو سمع نفس اور دل دیمانا مصدری کل سمع ذکر شی بمانے مسموع آغا شیش اور دلی کی ہم مانے سمع لما ظلون. دارنگ سمع آغا قوت سامعات ہوئی قوت دا اور ادلو، ام موزے دا اور ادلو تمی شاید غوگونا ہوئی دے کہ دا سمع نا مراد سرے مراد تینے موازع سمع موازع مضاف حذف دے زینا دا اور ادلو شاید غوگونا ہوئی.
لیکن مواضع لفظ انہیں آزان میں انہیں صرف سمع میں ہوئے اشارے داغوگ دا سے شیرے کہ داغوگ دا چان پرے کے بیا ہم خبر اوری کر دیکھو غوگ ذکر نے کہا اصل قوت والا ذکر کر مہر لگو لے اللہ تعالی ددی دور دلو پر زینو باندھے وہ دور دلو تنا غسرے ادے کے بیان اکتر رسو ابصار راضی مخ کے قلوب ابصار دوار جمع ذکر کے سما مفرد پری کے نقطہ اور شدت سمم جمع ولی مضاف حذف دے معاذ سمہم جمع بلدار قلوب ابصار کو اس میں جمع لیکن سمع شدت اصل کرے مصدر اور مصدر کی مفرد تسنیہ جمع یو شیء بل نقطہ برے کی دار قلب شرے داغم مدرکات اغسیر دیر قسم ندی علم دیر قسم ندی کر قلب سر معلومی دار افسار شرے دستر کو مرئیات شرے داڑے قسم ندی لیکن سمجھ شرے مانا غوگونا ددی مسموعات صرف یو شیر شہتا اصوات ہوئی آوازونا دو جندہ مفرد راوڑے پا غوگون مانے بیادا مہر لگولو سمدم غوگون قوری دل کئی ولیکن حق خبری پہ بدی لگی نو حق نوری بیا نو دا نوری دل دا حق دا اللہ پنی بانے دا سرے لکھ دے بالکل کون نے اللہ پہ مہر لگولے دری پا غوگونو حق اور دل پری بانے بد لگی للحق کارہون حق بد پہ لگی قرآن پہ بد لگی نو دا علم یو سبب خصو اور دلو کا عقل پہ سڑی کی پخپلن نہیں کمی بکی نو چاہتا غوگ کی دی کنا نا غوگونم ہم دری برباد شیری علم نشی حاصل ہو لے دریم والا ابصارم غشاوتن الابصارم دے خبر مقدم ہوئی غشاوتن مبتدا رستنے پورا جملہ شوا ابصارم جمع بصر دا بصر کرا نفس ستر کو توئی کلا بصیرت دا زڑتا ہوئی ابصار کلا بصیرت دا قوت دلی دل توئی کلا نفس ستر کو توئی دل تخیا اول معنی مراد دا الابصار معنی دلی سترگی یا درے معنی چی قوت باصرہ قوت دا اور دلو دا دلی دلو پائے باندې د پاس سشر غشاوت ناشنا پردی دی ګور غشاوت نے نکر راوړي نکرا اکثر حاضر استعمالی کی شی اسے ناشنائی خلق نہ پیجنی ددی بدستر کو بانے سے پردی دی لیکن آپ پردی مونگ ہوتا سو نہ پیجنو سو صادر ہونے نے سے کاغذ کو نہیں لگولے آج ڈاکٹر ہیں پردیم نے دی چاہیے بولا آپریشن کی دعوت لریش ناشنا پردی دی ناشنا آئے تو معنوی پردے ہوئی قرآن کے آئے تو غطوان میں لے غطا سورہ کاف راضی و صلی آیات کے ندان کے آگے تو حجاب ویلے سورہ حامیم سجدہ کے بین ناو بین کا حجاب خودی کہ ماں خبر لفظ غشاوتن غطا و دا حجاب نعام نے غطا کے نفس سے پٹول دی حجاب کیسی اور پردہ پٹول کی جانے کئی اور غشاوتن کے پورا پٹول دی چراگیرم کی ذکر لفظ غورہ کرے دستر و غشاو سمانا پکاری کرے اور سڑی کے خپل پویا نہیں اور دلم نہیں بخپل ستر کو بانے خوی اسی سوگوری نفیدت نوالی کتاب تو گوری پائے کہ حاشہ کی گوری دلیل تو گوری متن تو گوری شرع تو گوری
یا دلائل د اللہ توحید دی غرون دی اسمانونه او غیر دې ته دو ګوري کا د دې نه استفاده د حق کی، لیکن اغم دی نشی کولے ولی زکا پردی دی پریبانی د زد و دینات ترتیب امداش چاول استدلال د اللہ پیتون اسرا ایر پر عقل و فکر پکاری ادی سر نشتا چانی و سر بیاد استدلال د پارا و ریدل پکاری اغم دی سر بندی قدامنی نو بیاول قتل پکاری اغم دین بندی نو پریو جلنا و فرمائے دا درے وڑا اسباب د علم د دین ختم شل ور مسموعاتوں اور معقولات انسان دادری قسموں کا یو مدرکات دی دا عقل دویم مسموعات دی اور دریم مبصرات دی فلمس بانی یا ذوق بانی شکم معلومی گی ناغم اصل کے رجع راضی قلب تا یا رجع راضی سمع و بصر تا نہیں ذکر تاجت رانے میں اللہ ڈیر آیتونوں کے انسان پنعمت کے دادری صفات ذکر کری جعل لكم السماء والابصار والافئدہ قلیلا ما تشکرون اللہ تعالی غوگون اثر کے زنان ان السماء والبصر والفؤاد كل اولئک کان عنہ مسئولا یہ سورۃ اسراء کے ذکر کئی نو د نعمت په مقام کے اللہ دادری اندامون ذکر کئی نو دا عذاب په مقام کې د دې درو ازاله ذکر کړه او دا رنګ د دې پشان صورت اعراف کې وموي چې دا زدي خلق دي دا درو اسباب د دې نه بالکل ختم شي د زدي خلقونه آیت دے یوصل نہ ہویا وَلَقَدْ ذَرَأْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ د جہنم د پارم دیر خلق پیدا کړي پیران انسان لهم قلوب لا يفقهون بها ولهم اعين لا يبصرون بها ولهم آذان لا يسمعون بها زور اشتا لیکن پوئے پہ نسن لری حق سترگ اشتا لیدل پہ نشی کولے وگون اشتا اور دل پہ نشی کولے اولائک کلنعام بل مضل انسانیت نو تل کنا در اطلاع دیتو یہ غافلین جانم والا خلق قرآن تک اعین مخ کے ذکر کرے بازان تکا مکی صورت دے اور پائے کہ اللہ عقلی دلہ پیشکڑی کہ پستر گمان انسان ہے دگوری عدل تک خود قرآن سر تعلق دایتون را روان ناول ہدایت خدا پا قرآن کریم کے پخپل بزان پوئے کی چھ نشی پیدے نو قرآن ووری نو دیو جندل تے سما پا بسروانے مقدم راوڑے نشارش ودیتا عذاب دنیاوی تشددین انسانیت بارشے عذاب اخروی ذکر کی ولہم عذاب نظیم دیتا اخروی عذاب ہوئی اور ددید پارت دے عذاب دے لوے شان والا لہم کے دا تقدیم امد حسر دا پارا کرے خاص دید پارا دے عذاب عظیم اول عذاب عظیم یہ دا کافران دا پارا ذکر حسر دلالت کی پریبان دار سوگنوی کہ لہم عذاب عظیم دے کافران دا پارا عذاب دے نو دا دلیش بلے چھ مومنان دا پارا نشتا ادا قول دا مرجیہ ہو اگر کوئی سکے خیر عذاب نشتا معاہد بس دا پورا دا ننا لہم عذاب عظیم دے کہ لفظ عظیم کے خود سمنا مومنان و گناہگار لرا عذاب کو کہ دیشی وہ عظیم عذاب چی نو دا لہذا کافران دا پارا خاصی عذابن دا عذب نہ ماخوذ دے عذب باصل متن لغت کے حبس و منع تو خوگو بو تعذب لکھی ولے
زگہ چتن دا من کی کنا خواگے او بچے اس کی من کی تن لرا اس عذاب تے عذاب بولے وے صاحب دا عذاب دا ہر خیر و دا ہر راحت نہ داغ بدن بن کریشی کنا بن شی نو ددیو جندے تا عذاب ویلی کی عذاب بے عذاب اور مصیبت دا میلی کی دا دنیا اگر چاہا سزا نہیں آغد ایوب علیہ السلام بارک برس راضی من نصب و عذاب دانے چ اللہ والا سزا اور کرے من مصیبتوں نے ورکڑی چھپائے کہ آرام تے نہ برباد شے بدنی و مالی سورہ سواد کرائی اور سلویخ کی لیکن دلے کے عظیم لفظ سے دلالت کی چرے کے عذاب اخروی مراد دے اگر سزا مراد دا کہ آپ گناہوں نمانے مرتب ہے اور عذاب مرادف چرے قرآن کریم کے عقاب مرادی نکالم پکراجی نکال خدائی فرق دے نکال خواز ہے کراجی چھ عبرتنا کا سزا اور کے خلق و تگوری عقاب آیتیش پائے کے معنی دا بدلیتی دا بد عمل وجبانی دائے عقابی اور ہر سے عذاب دے دے کہ دا شرطوں نے لازم نہیں نو لفظ عذاب عام دے دے عقاب و دا نکالنا ددیو جندے کہ لفظ عذاب ذکر کو بیا عذابن و من نکرہ اور عظیم نے عظمت صفت مراوڑے رہے اور سر عظیم بیان نہ کرم راوڑے نا داڑے تاکیدات دی دے پر تنکیر کی دا عذاب دیر ناشنا رہے وہ دنیا کی تاسو دنے مثال نہیں لی دے لیکن جنت دنے متون مثال نشتا جانم دا عذابن پر دنیا کی مثال نشتا گا عظیم سمانا دا عظمت شان لوے سنگ شان لوے عظمت دا شان دا عذاب ستوئی یو ہوئی دوام تا چامیشی دویم ویلی کی عدم تخفیف تا لا یخفف کہ بائیں کہ اس پکوانے نرازی دریم ویلی کی احاطے تا کہ احاطے پکڑی دار طرف نہ سلوم دار شاہ سخ ہے بتنا کی دا صفات چپ گراج جمشی نو دے تعظیم میری کی دا صفات عظیم چرم ویل دا مختص بیا پا کافران پوری دا مقابل سے دا مخ کے دپارا اولئک هم المفلحون اگر فلاح والو نداری غیر فلاح والے شدید دائیں مقابل دی ضد دی ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين